ادا کئے نشت کن، ہر نیمگا درد و گمے آریں۔ ادا کئے نشت کن، ہر نیمگا درد و گمے آریں۔ نبی نندگ ادا بیلاں کہ اے بیزار بازاریں۔ ادا بس نپرت و بیزاری ایں، ہر نیمگا چارئے۔ ادا بس نپرت و بیزاری ایں، ہر نیمگا چارئے۔ وفا و واہگ و مردمگری نیستیں، شتہ گاریں۔ بازارے است ات، اے بازار مردماں دگر رد دئیگ یک کمالے زانت۔ دگر حق ورگ مزنیں ہنرے ات۔ دوشنبے یک پیما سرا ات کہ یکے رد بدنت و مالئی بوا، بلے کسی رد دات نہ کت۔ پرچا کہ درست چہ آئیا بلدتر اتنت۔ گڑا حیرانی کت کہ چتو بکنت داں کہ یکے داما بکپیت۔ آخرا وتی کستریں برات ترانگا کپت کہ چوروی ءَ پت و ماتی وپات بیتگ اتنت، ہمائی وتی گورا ات کہ مستریں برات اتی، گڑا سک گل بیت۔ دیتے او ایشیا ما آرامی سرا رد دات کنوں۔ پدا ایشی ئیگی کسے ہبرا نہ کن، ایشیا دگہ بیرگروکے آ نیستیں، ایشی مردم ما وتوں۔ گڑا ہمشیں پکرے کتے وتا نادراہی کو، ہچ ہبری گوں حالی نہ بیت۔ انچو، او انچو، برو تی ناکو شمبے ءَ توار کن، منی حالت خراب ایں۔ برو کوری گو، برو تی ناکو شمبے ءَ توار کن۔ ناکو، ابا حالت خراب ایں، بیا، لوٹگ ایں۔ لالا تو چون ئے؟ شمبے جان، ما مریض اوں سک۔ منی حالت خراب ایں۔ زرے مالے منا نے، تو منی حالت صحیح ءَ شتر۔ من شاک کتا۔ ہمے پت پیرک زمین ءَ چونڈ چاپیانی ہستیں۔ اشاں بہا کنوں، رواں جاگہے وتی علاج ءَ کناں۔ انچو بیا پاداں برنج، پاد درداں۔ تہنا منی بارا و نزیراں، تو اگر راضی ببئے، درستیں زمین ءَ بہا کنوں، رواں وتی علاج ءَ کناں۔ ہاں، زاناں منی علاج نہ بی، بلے دل ءَ وپارے رو۔ منی برات، من جست نہ لوٹاں، من چیز وتی۔ زمین چہ ترا شتے نہ، بہائی کن، منی زران بار تئی۔ شاباش شمبے جان، بلے زانئے چطورے؟ من زاناں تو ہچ نہ گوشئے، بلے باندا چوکے کسی اڑے مکن۔ شمبے جان، بہتر ہمشی تو منا کاگدے بدئے کہ تو وتی زمینان بار منا داتہ، باندا دگہ کسی دعوا مکن۔ ہمے ناکو کہ امضا کتہ، تواری کن۔ اچھا، اللہ برابر ہے۔ ہاں۔ شاباش، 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 شاباش۔ تو حیران بیتے، مچ تو وش بیتوں، دراہی اللہ دست ءَ۔ اللہ اگہ بلوٹی، یک کاہ تاکیا 100 سال بیمارا وش کن۔ منا زیرکا گوردر سوج دا۔ من دوشی آپا کتن، سبائی پالاتو وارتن، اللہ منا وش کو، سبب ہمے گوردر بی۔ گوردر واقعی شریں درمانی۔ گوردر مٹ نیے۔ یہ شر بیت کہ زمین ہم بچتا، تا ہم وش بیت۔ اکیڑ لوٹے بلے من زمین بہا کنگ سک تورے، بل چتا زمین شتے نہ یا۔ شمبے جان، ای زمین نہ تئی بارو مانی، تا وا منا قبضی امضا کو، لنکو کو، برابر کو دا۔ تو نی چطور گوشے منا اے زمینانی بہا کنگ سک تورے؟ گم مکن شمبے، اللہ اشانی بدلا ترا بار بدن، اللہ درگاہ پر رہا، بسیارے، تو بلوٹ بس۔ شمبے ءَ ہچ نہ گوشت۔ دیتے او من زمین و داتگاں، نی من دگہ ہبرے و پر نہ بی۔ ہاں شمبے، درس وانگا ئے؟ ہاں۔ شریں، درسا بوان۔ پر تو چو کارے زانے، یہ لوگ یک تو نشتگا، یہ لوگ منیگے۔ زانے چطورے شمبے؟ منا اے لوگ نی وا گرز ایں۔ منی مستریں چوک نی مزن ایں، سر سیر ایں۔ من لوٹوں اے لوگا رنگے بجنوں، وت چوکی بدیوں۔ ما گڑا کجا بروں؟ اللہ زمین پراہ ایں، تو توکل کن، من تئی واسطہ دعا کنوں، ضرور ترا لوگے جاگے کوڈکے رسی۔ منی برات، تا من چدا چگالینے۔ مجبوری ایں شمبے، ہر وڑا ترا چدا روگ لوٹی۔ منا و دگہ جاگہے نے ترا بدیوں، تو مجبور ئے چدا بروئے۔ چونائی ءَ برات و درانچہ برات گورا بیت نہ کن۔ ہر یکی وت زندگی فکرا وا بکن۔ ہر یکی زندگی راہ جدا جدا ایں۔ خیر، من روگا روں، بلے منا پت مات نیمگا ہچ نہ رسی۔ ترا چی رسی؟ چون سال انت تو کر منی کرا ورگا ئے؟ اگہ من ورگان زرا حساب بکنوں، چہ درستیں زمینان قیمتا گیشتر باں۔ تو دگہ زمین لوٹے، من ترا ہچ نہ دیوں۔ تو شگرا بگر، ہمے لاپی خرجے کہ من ترا داتہ، من ہمیشان نہ لوٹوں۔ تو درستی عمرا منی وامدار بئے۔ نی ہر جاگہ رئے برو۔ بیا ایتی کتاباں۔ بیا ایتی جنڈولے گداں۔ دیر چدا ٹگل۔ تاوا منا رد دا، بلے یہ رد دیگ یہ بازار مردمان عادت انت۔ ادا مردم رد دیگ مزنیں کمالے، بلے ترا زمین فائدہ نباں۔ ما ہم راوں، بلے گوں ترا جنگ جاک نہ کنوں، بلے من ترا ہم معاف نہ کنوں۔ اگاں منی حق است انت، ضرور ترا شان جست بیت۔ شر ہے، تو چو واد نصیحت نہ لوٹی۔ در بو برو۔ اتکم من واد نصیحت کن، ترا معاف کنو نہ کنو۔ برو تر مہمان نے، جلدی کن ٹگل۔ نالائق۔ سر کو لیوارا باغ دل ویرانے باری، سر کو لیوارا باغ دل ویرانے باری، ظلم و دل آزاری چتو آسانے باری، آسانے باری، سر کو لیوارا باغ دل ویرانے باری۔ ہر کس ہدا دلمانگیں وت براتا رد بدا۔ ہر کس ادا دلمانگیں وت براتا رد بداں۔ ہر نیمگا مکاری ءِ دیوانیں باری، دیوانیں باری۔ سر کو لیوارا باگ دل ویرانیں باری، سر کو لیوارا باگ دل ویرانیں باری۔ یکے نگندے گل بہ بی شہر ءُ کوچگاں، یکے نگندے گل بہ بی شہر ءُ کوچگاں۔ ہر کس چہ نکا ہشکن ءُ حیرانیں باری، حیرانیں باری۔ سر کو لیوارا باگ دل ویرانیں باری، سر کو لیوارا باگ دل ویرانیں باری۔ زیکا تپاک ءُ دوست اتیں مرچی ما دشمنیں۔ زیکا تپاک ءُ دوست اتیں مرچی ما دشمنیں۔ آ پارگیں مہر ءُ وپا بیرانیں باری، بیرانیں باری۔ سر کو لیوارا باگ دل ویرانیں باری، سر کو لیوارا باگ دل ویرانیں باری۔ ظلم ءُ دل آزاری چہ تو آسانیں باری، آسانیں باری۔ سر کو لیوارا باگ دل ویرانیں باری، سر کو لیوارا باگ دل ویرانیں باری۔ دوشنبے توئے؟ توئے دوشنبے؟ تو شنبے؟ وای، وای۔ شنبے توئے؟ شنبے توئے؟ آو، منا شنبے، یا زمانگے تی برات اتاں، چو درآمدان پیمے منا گلینت رہا دا۔ آو، منی حق وارت پایمالے کو، بلے خدایا منا چایا انگہ گیشتے دا۔ خدایا منا داتا، منا مالی مشکل ہچ ہچ نیستیں۔ منی آرزو ہمیشہ دنیا توکا کہ ترا بگنداں۔ آخر نیکی کہ تئی من گردنے، من لوٹاں ادائی بکناں، من نہ لوٹاں کسی حق من گردنا ببی۔ تو کجا نیکی گپا جنئے؟ من پہ تو نیکی و نکتا شنبے جان۔ تی حق وارت و من پامال کو، بلے منا ہچ فائدہ نبیتاں۔ او دگرگ نیائے گوں۔ چوکاں منا جت و گلینت، منی مال پا برتاں، زمین لیلام کتاں، منی سر اشیں شنبے پنڈگا کپتا۔ آ کارا کار نی گوں تئیگا کہ چوکاں گوں تو چی کتا۔ گوں تئی پنڈگا ہم منا کار نی، ہر جا روئے پنڈے برو پنڈ۔ بل واپسگا ورگا بیا من کرا۔ ہمینچو سالا من تئی کرا بیتگاں، ورگاں وارتا تئی کرا، تا ہمینچو سالا من کرا بو من ترا ورگ دیاں۔ بار من نلوٹاں کسی حق من گردنا بی، من تو حسابا برابر بیں۔ یہ کاراں ہچ فائدہ نیست، ہنچو کہ ترا گوں من ہمدرد نیست، منا گوں تا ہمدرد نیست۔ برے ترا تی کوٹی پیش دارم، بیا، بیا۔ ہر وہدے چہ پنڈگا کہ آتکئے، بیا ہمے کوٹیا ترا شام سبارگ دیاں۔ اے جہانا گلیں ہما بندہ، اے جہانا گلیں ہما بندہ، داتگاں مال و زر خداوندا۔ نیست مارا سبارگ و نئے شام، نیست مارا سبارگ و نئے شام، نئے کہ مارا رسی نی گیشتر وام۔ درتگاں پچ و پاش و پادیں ما، درتگاں پچ و پاش و پادیں ما، گندلے نیست و بے نپادیں ما۔ مات و پت زندگاں یتیماں چک، مات و پت زندگاں یتیماں چک، ہر وڑیں وشیا یکیماں چک۔ ما تچیں شومیں زر شوہازا، ما تچیں شومیں زر شوہازا، زر کنزیت و روت ہزار گوازا۔ لوگ مئے کپتہ چطوری بندیں ما، لوگ مئے کپتگ چطوری بندیں ما، لوگ مبیت نی کجا بنندیں ما۔ چو چتو ما کپیں پہ آراما، چو چتو ما کپیں پہ آراما، مئے گورا تو مگر گلیں ناما۔ ترا جنگے سوگین برو بیاری۔ بار رہے۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ سیٹھ ہمدا؟ ہاں، ہمدا۔ اچھا، بیا، بگو بیا، اکثر برزا، ادا ای برزا اتاقا بیاری۔ ادا من نشتگاں۔ سلام علیکم۔ سلام، یا اللہ، چطور جوڑ ئے؟ ارے، کجام گواتے کشت مرچی اینگو تو پیداگ ئے؟ ہاں، وہ ما گو تئی سر سرے جنوں۔ برے، گلو با۔ برا۔ او، چطور ڈاڈا؟ ما شکر برابر۔ موتی مالو باشا؟ شکر برابر۔ ما شکر برابر۔ حالت، آپی بیار گوں۔ سیف اللہ، تو دراہیں روچا پریشان ئے، ما نزانیں تئی پریشانی گم چیاں؟ سیٹھ کمبر، ہاں۔ گریب کس مبا، تو منی گم اندازہ کت نہ کنئے، پرچا کہ تو گریبی نہ دیتا، گریبانی دردا نہ مارئے۔ او، دے، دے، دے۔ تا برو ادا آپ سر چی باقی مورپا بڈ کشم و یہ ریچ تا برو۔ مردم زان کہ چہ اندازہ گمیگیں، بلے گپ شنگ تو وتی گما بگاش، ما بزانیں تی گم چی ایں۔ منی جند سک وامداریں، مئے لوگا آرامیں ہچ نے، چک شدا مرگاں۔ برے سبارگ استیں شام نے، برے شام ء سبارگ نے، برے ہر دو نیستاں۔ پچ ء درتگاں، کوش ء پادانی شپاداں۔ پدا منی جنین سک بیماریں، منا زرے نے آئی ء علاج ء ببروں۔ وامدار ہر رو رونت و کایاں کہ مئے زراں بدئے۔ ما حیران کتا چتو بکنوں۔ منا وتی گم نہ، ما بلکہ دو دو روچا داں پٹے آپا نہ وروں، بلے منا جن و چکانی گما پریشان کتا۔ آرا نے کہ من جاگہے بلکاں، انچو ہشک و سیاہ نشتگوں۔ نی تو بگوش، اے کمکیں گمی من نی چتو بکنوں؟ ہچ پیما منی دست نہ رسی۔ ادا کندگی ہبر نیستا۔ بس تی گم انچیں، یہ گمی آتا با، ہمیشہ تی گم۔ یہ گمی مروچاں بیتا۔ یہ گمی لاپ گم، گمی پمیشی تو پریشان بیتی کہ تمہیں لاپ گم۔ لاپگا من گمی۔ یا خدا مہربان۔ ہمیں مردم بدبخت لج کن یہ گم نام آ بگی۔ ہم اگہ سک باز ببن، 3-4 میلیون تومن نگوزن بدبخت۔ اگہ تی جنینا برے شریں دکتران چمدا برے یزدا علاجی کنے بیارے، 2 میلیون تومن، 3 میلیون تومن آ ہم گیش نبن۔ کہتے آہری تی لاپ ہرچی، لاپ ہرچ جمع کنے، گونی برنج، گونی شکر، گونی ڈال، گونی ماش، لوبیا، تن ماہی، روب گوجا، 20 کیلو گوریں ماہیگ یا جونی پسی شان پاکاں جمع کنے، 2 میلیون تومن یا میلیون تومن گیش نہ بہ۔ یہ چیاں؟ درستیں پریشانیاں جمع کنے، 10 میلیون تومن گیش نہ بہ۔ انتی پریشانی پہ 10 میلیون تومن پہ صاف بن دیر کن، 10 میلیون تومن ہنگے ٹیم با چیے؟ بدبخت، 10 میلیون تومن پولیے؟ ہنگے وعدہ کو۔ یا خدا مہربان۔ واجہ منی واسطہ سک بازیں کہ منا یک تومنے نیستیں۔ ترا منی گمانی چارے پیپ بیتیں تو آپ بیتہ زمین چیر شتہ۔ من گمان چارے۔ واجہ زانو ترا ہم گمی پرے؟ ترا شر شریں لوگ، ساختمان ہستیں، چرچی من شموشتہ ترا بوتو منی ہمی کنٹو کپگیں، منا زر نے تعمیر بکنو۔ سواری واسطہ یکے نہ، 10 گاڑی ہستیں، تی کار درو برابراں، تو نی چی گما کنے سیٹھ؟ افسوس کہ من درداں یکے نزان۔ گم منیگاں کہ علاج نی۔ مپتیں زر درد نوا۔ تئی پہ 10 میلیون تومن علاج بن، بلے منی افسوس پہ زر علاج نبا۔ ہر چون زر من خرج بکنم، منی گم علاج نبی، افسوس۔ واجہ تو وتی گما بری مارا بگوش، ما و فکر ترا و ہچ گم پن نی، تو برابر ہے۔ مصیبت ہمشیں کہ مردم فکر کنن منا گم پنی۔ منی گمان کوہان سرا کنے، کوہ ٹکر ٹکر بن۔ واجہ تو وتی گما مارا بگو۔ یہ امیتان زانے منی ہمساہگیں؟ امیتانا۔ سیٹھ امیتانا۔ سیٹھ امیتانا۔ ہاں۔ یہ یک پیما کوشش ہے کہ چہ منا وتا گیشتر پیش بداری کہ من سیٹھ تراں۔ بلے افسوس، من زران چارے کہ شیا بیتی، شیا بال کتگا۔ ہنی لوٹی وتا مستے پیش بداری۔ پہکی سرمایہ وتی جمع کشت، نوکیں مدل ماشین دراتکا زورتگی۔ سوار من چمان دیم تری، لوٹی وتا چہ من مستے پیش بداری۔ انچوش گوشن دو ماشین پکا دراتکا۔ یکی امیتانا گونے، یکی آمریکا رئیس جمہورا گونے۔ امیتان سواریں تری، مردم منا چایا کمتے چارگایاں۔ پہکی مردمان چم شی ماشینا سکن۔ مردم منا حقیر حقیرا چارگایاں۔ من حیران کتا چطور بکناں۔ دگہ چوشیں نوکیں مدل ماشین در نیاتکا من بزیراں۔ امیتان وتیگا بہا نکن۔ شو پیش دارگیگیں بازارا وتا چہ من مستے پیش داری۔ نی تو بگو من چطور بکناں؟ تو نو وا فکر کن۔ تئی گم منی پریشانی دیما بے معنا انت۔ تئی گم پہ 10 میلیون تومن اڈ باں۔ پہکیں پریشانی تئی پہ 10 میلیون تومن اڈ باں۔ بلے منی پہ 10 میلیارد اڈ نہ باں۔ او واجہ تو راست گوشئے۔ منی گم تئی گم دیما ہچے نہ انت۔ بلے اگاں تو یہ گاڑیا مزیرئے ترا ہچ نہ بی۔ بلے اگاں منا 10 میلیون مرسی، منی لوگ کپی، منی چوک، منی جان، منی جرین، ما درو مرن و رئیں۔